اهو ها مان سوير ڏٺومانس ته راند پئي کيڏي موبلائل سان، خوش لڳي پئي. مان اڃا ويٺو آهيان ته سڏڪا ٿي ڀري. ڏي خبر ملائڻ، ڇا ٿيو آ؟ تون رڳو پراين ماين سان هج، تون مون کي ليکين ئي ڪونه. اڙي چري آهين ڇا؟ مان توسان ايڏي محبت ٿو ڪيان، ايتري ٻڌايان هيو هيتري اڍائي ٽي مڻ محبت ٿو ڪيان، پراين ماين کان مان ڏڇندو ئي ڪونه. مان ته مزوري تي ويو هوس، اتان موٽيس، مون چيو ويندس ته مان کلي ڳالهائيندس، منهنجي مائي به مون سان کلي ڳالهائيندي. ڪي ٻڌ ڀلا، ڳوٺ ڏي ته خير آ نه؟ نه، خير آ. اڇا خير آ، خير، شڪر ٿيو، شڪر ٿيو. ڪو ڪجو بجو ته ڪونه ٿيو آ نه؟ نه، ڪجهه ڪونه ٿيو. ڪو گذاري ته ڪونه ويو آ نه؟ نه. پوء ڳوٺ به خير لڳو پيو آ، ڪجو بجو به ڪونه ٿيو آ، پوء تون ڇو ٿي روئين، ڇا ٿيو آ؟ تون مونکي ليکي به ڪونه ٿو، زال جي پرواهه ئي ڪونهي توکي. اهي ته الزام توهان مايون هڻنديون هو، پر توهان جو ڏوهه ناهي. اهو مڪر توهان کي الائي ڪٿان آيو آ، ايڏيون مڪريل مايون هو، مڙس ناهي ته خوش، مڙس اچي ٿو ته مڪر شروع. بي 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 ٻڌ، دل چوي ٿي ته اڄ توکي نئون وڳو وٺي ڏيان. نئون وڳو وٺي ڏيندين؟ ها. ها، پوء مان اهڙو جهڙو وڳو ڪونه وٺنديسين. باقي؟ مون کي بخمل جو ڳاڙهو وڳو کپي، مهانگو. مهانگو ڪيترو؟ 18 19 هزار تائين هجي. هل لٺ، هي ته منهنجي ٻيڙي ٻوڙيندي مار پئي. هوڏانهن ٿي چئي ته ڏک، روئڻ، فلاڻ، بس مون وڳو پاسو مين ته بس ختم. ها، مون کي خبر آ، اهي مڪريل مايون ئي ڪنديون هن، رڳي مڪر اٿو، ٻيو ڪو ڪم ئي ڪونهيو ڪو. چڱو اٿ، مون کي ڪولر مان پاڻي جو گلاس پيار. وڃي پاڻ وڃي پي پاڻي. ڇو، توکي پير ۾ ڪنڊو لڳو آ ڇا؟ منهنجي پير ۾ ڌڪ لڳو، پير ۾ سور آ، هلي نٿي سگهان. يار خوش ئي به ڪونه پير. مون کي ڪهڙي خبر، مان ته چوان ٿو خوش آهين نه، معنيٰ ان جو مطلب آ ته هاڻي پاڻي به مان پاڻ وڃي پيان. مون کي به پيار. ها ڀا، هرو ڀرو هن جي آسري اڃ نه مران. ڇا ڪيون يار، عشق جي شادي اونئي خراب شيء آ. مائٽ پرڻائين ها ته سڄو ڏوهه انهن تي ڏيون ها، پر هاڻي پاڻ جو ڪارو منهن ڪيو اٿئون، هاڻي لوڙيون مانيء جي ڍڳڙيء تي. اچ هاڻي پي پاڻي. هڪ ڳالهه ته ٻڌاء، اهي توهان مايون مڪر سکيون ڪٿئون؟ ڪهڙو مڪر؟ اهو مڪر ناهي ته ٻيو ڇا آهي؟ مان ٿو پاڻي گهران ته پير ۾ سور آ ۽ سويل من لڳي پئي هيم، مان آيس ته وري روئڻ شروع ڪيئي. وري ڪپڙي جو ٻڌايومانء، وڳي جي ڳالهه ته وري ساڳو خبرون پئي ڪرين. مڪر ناهي ته ٻيو ڇا آهي؟ تو اسان ماين جو مڪر ڏٺو ڪٿي آ؟ مڪر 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 جي ڏيکاريومانء ته رڙيون نڪري ويندئي. اڃا مڪر به ڪو ٻيو آ ڇا؟ جيڪو مان ٿو ڏسان مڪر ته اهو آ، پر چئين ٿي ته مڪر ڏيکاريومانء ته رڙيون نڪري ويندئي، معنيٰ اهو مڪر اڃا ٻيو آ. چڱو هڪڙو ڏينهن ايندو، مان توکي ڏيکاريندس ته اهو مڪر آهي ڇا. ڏسنداسين سائين ته اهو مڪر آهي ڇا؟ ها اسان کي به ته خبر پئي نه ته مڪر آهي ڇا؟ اڃا تائين ستو پيو آهين، ڪم تي ڪونه ويندين ڇا؟ ها ويندس ڪم تي، ڇو نه؟ ويهه ويهه، ڪمائينداسين ته کائينداسين نه، باقي ويٺي ته چون ٿا شينهن ئي بک مري ٿا وڃن. هاڻي ٻڌ، مان وڃان ٿو ڪم تي، هي پيسا ڏيو ٿو وڃين، ڀاڄي ٻاڄي گهرائي ڇڏجانء ها، ۽ مان ته چوان ٿو ته ڀاڄيء ۾ گهرائجانء، او ڇا چوندا آهن، 500 اٿئي ها، ڀاڄيء ۾ مڇي گهرائجانء، ۽ توکي خبر آهي ته منهنجو بليڊ پريشر لو ٿي ويندو آهي بک تي، مان جيئن منجهند جو اچان ته ماني تيار هجي، سمجهي ٿي نه؟ صحيح. ها ائين. ها تان وڃو. ها وڃان ٿو، وڃان ٿو، تڪڙ نه ڪر. ها ابا، ڪمائيگا ته کائيگا، نه ڪمائيگا ته آنٺا کائيگا. مان هلان ٿو، پوء تنهنجي پارت ٿئي. روز ٿو چئي ماين جو مڪر، ماين جو مڪر ڇا آهي؟ اڄ مان هن کي ٻڌايان ٿي ته مڪر آهي ڇا؟ هاء ڙي بک، هاء ڙي بک، بليڪ پريشر ئي لو ڪري ڇڏيائين مار پوي. اور نه ماني کڻي آ، صفا بليڪ پريشر لو ٿي ويو آ. جلدي آ، جلدي آ. ڇا جي ماني؟ ماني جيڪي مان کائيندو آهيان منجهند جو اها. پئسا ڏئي وئين هيم، ڪجهه وٺي ڏئي وئين مون کي تون؟ اڙي 500 صبح ڏنا ۾ پنهنجي هٿن سان ته ڀاڄي پاڻ گهرائجانء. ڪيڏي مهل 500 مون کي ڏنئي؟ اڙي ظلم ته ڏسو، پنهنجي هٿن سان کيسي مان ڪڍي توکي 500 ڏنم ته ڀاڄي به تون گهرائجانء، هاڻي مون کي ٿي چئين ته ڪٿي ڏنئي، معنيٰ مان تنهنجي سامهون ڪوڙو آهيان. مون کي 500 تو ڏنا ئي ڪونه. معنيٰ مان ايڏو ويل ٿيو جو مان گهر کي ائين ڇڏيو هليو ويندس، توکي مان پئسا ڪونه ڏيندس. ڪوڙ ٿي ڳالهائين ڪوڙ. هروڀرو مون کي تنگ نه ڪر ته ڪنهن مهل ائين ڏنڊو نه مٿي وارو ٺوڪيائين. بيزار ڪري ماري. معنيٰ هن جي مطلب ته 500 مون وارا ويا پاڻيء ۾ لڙهي ۽ هاڻي وري معنيٰ مان اڄ جي ماني به نه کاوان. يار ڪمال ڪري ڇڏيو هن ته. مان ڪنهن کي دانهن ڏيان. هو وڻ ۾ ڏس ڇا ٽنگيو پيو آ. وڻ ۾ ڇا ٽنگيو پيو آ؟ وڻ ته وڻ هوندو آ، ان ۾ ڇا ٽنگيل هوندو آ وڻ ۾؟ وڻ ۾. ها؟ اهو ڇا آهي وڻ ۾؟ اري گوشت آ ڇا؟ بيهه ڀلا مان پاڻ ڏسان ته وڻ ۾ آهي ڇا؟ اڙي هي ته مڇي آ، پر وڻ ۾ مڇي ڪيئن آئي؟ لڳي ٿو مون وارا ڀاڳ ڀلا آهن جو صبح کان دماغ ۾ سوچيم مولا مڇي کارا مڇي کارا، الله سي اڄ وڻ ۾ مڇي موڪلي آ مون ڏي. بيهه پليٽ کڻي ته لاهيانس يار. اڄ ته واهه واهه ٿي ويئي ويو مولا. تڏهن چوندا آهن نه ماڻهو جيڪو الله کان گهري الله ڏئي ٿو، پر بندو سچي دل سان گهري. مون سچي دل سان گهريو، اڄ مون وارو ڪم ٿي ويو. هيتري ساري مڇي آ، اڄ باقاعدي رڌي کائبي، خبر پئي ته گهڻي ويهين سو آ. هي ته اهي نصيب چوندا آهن، ڀاڳ ڏي ڀيڙو ته دال مان سيرو، جي ڀاڳ ڏي دٻ ته سيري مان به رٻ. وڻ ۾ مڇي، اهو ٿي منهنجو نصيب. تنهنجو نصيب ڪو نه هو تڏهن هن مهل ٿي ويٺي هئين. وڻ ۾ ته ڪڏهن ٿيندو ميوو آ، پر هي ته وڻ بڻايو پتر ئي ڪونه، هن ۾ ته ميوو به نه ٿيندو آ، مڇي ٿي آ. ٺيڪ آ، هاڻي هي منهنجو نصيب آ، وٺ هن کي ٺاهي تيار ڪر ته مان ٻاهرون چڪر ڏئي اچان نياز ملاح سان، اشرف عطار سان، ٻه ٽن دوستن سان اهو چڪر ڏئي، حاجن ڀٽي سان ۽ اهو ڇا چوندا آهن اهو اسان جو جيڪو سولنگي صاحب آ، ان سان ملي ڪچهري وغيره موٽي ٿو تيسين معنيٰ ماني تيار هجي پوء ته ٺيڪ آهي نه؟ ها تون ڀلي وڃي اچ گهمي ڦري مان تيار ڪري رکان ٿي. ها هاڻي مزو ايندو جڏهن مڇي تيار ٿيل کائبي. هاڻي ته ڀلا تريل مڇي کڻي آ ته کائي ڪيان ڍرو. ڇا جي مڇي؟ ڪهڙي مڇي؟ هي جيڪي وڻ مان لاهي ڏني مين قدرتي ڦٽي هي جيڪو منهنجو نصيب هو. وڻ مان ڪڏهن مڇي نڪتي آ؟ وڻ مان مڇي لاهي ڏني چريو ته ڪونه ٿيو آهين؟ اڙي مان چريو ٿيو آهيان يا تنهنجو دماغ خراب ٿيو آهي؟ اڄ توکي ڏنڊن جي هڪڙي مار ڏيندس، توکي پوء سمجهه ۾ ڳالهه ايندي. ڏنڊو ڪاڏي هو؟ نه نه بچايو بچايو. ڇا بچايو؟ بيهه مان توکي ٺاهيان ٿو. ڪاڏي هو؟ ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو؟ هي چريو ٿيو آهي وڻ مان چئي ٿو مڇي وڻ مان مڇي. اڙي چريا ٿيا. مون کان پڇو، مون کان ته پڇو نه. اسان جي پاڙي ۾ اچي ڪري هن کي ٻڌون ٿا، بس هو چريو ٿي ويو آهي. ٻڌو ته ٻڌو. توهان اسان جي پاڙي ۾ اچي ڪري. اڙي با منهنجي ته ٻڌو يار، هيڏي واهه جو ڪم ڪيو اٿئي. او ڀائو، تون مت پر ٿي ويندو، تون مائين کي ٿو مارين. ها، اڙي منهنجي ته ٻڌو نه يار. منهنجي ڇا ٻڌون؟ ها ٻڌاء، ڇا آهي؟ وڻ مان مون هن کي مڇي لاء ڏي، تري ڏي، مار پئي چئي ٿي ته ڪونه تري ڏني، وڻ ۾ ڪونه. وڻ مار ڪري مڇي نڪتي آ. ها، ڪهڙو دور ۾ پيو هلي؟ هيڏي مون کي قسم کڻا، قرآن مون لاهي ڏني ٿي. ابا چپ. اڙي چريا ٿيا هو، رن تون هٿ سان به ٿي مڙس کي مارائين، مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ ته اسان جي پاڙي ۾ اچي گند ڪيو آ. روز روز مائي کي لوسي ڪمايو ڪونه، نياڻي پرائي کي ماريندو. اڙي پر مان کي مان قسم کڻان ڀلا، وصيت کڻان. اڙي وڻ مان ڪڏهن مڇي نڪرندي آ؟ چريو آهين، نياڻي پرائي کي ماريو ٿي، وڻ مان مڇي؟ تون چريو ٿي وئين، پاڳل آهين صفا تون ڪو. يار منهنجي ته ڪير ٻڌي ئي ڪونه ٿو، مان قسم ٿو کڻان ته به اعتبار ڪونه ٿا ڪيو. چپ. هي هاڻي هتي ويٺو اٿئي، اهڙي ڪا ڳالهه ڪري ته تون وري اسان کي آواز ڏجانء، اهڙو ڪو مسئلو ئي ڪونهي. هاڻي جي دانهن ڪئي آهي نه هن ڪري ٻڌائجان اسان کي. ٺيڪ آهي. اڙي ڪهڙي قسم جا ماڻهو نه. اهو اٿئي رنن جو مڪر، ڏٺئي نه؟ اڃا ته ايترو ڏيکاريو اٿم، اڃا ته ايترو باقي ڏيکارينديسانء اڃا مڪر ٻيهر مون سان نه ڪجين. پر ٻڌ، جيڪي صبح جو 500 ڏنو مين، اهو صحيح آ نه؟ ها. هل مڃيئي نه؟ ڀلا جيڪي وڻ مان مڇي لاهي ڏني مين، اها به صحيح هئي نه؟ ها، اهي به صحيح. پوء منهنجي بيعزتي ڇو ڪرايئي؟ اهو توکي سبق سيکارڻو هو. آئنده ڪڏهن به ماين کي نه چوندي ته مايون مڪريل هو. هاڻي مون کي خبر پئجي وئي. هاڻي ته ڀلا ڇوڙ. تون مون سان وري وڙهندين. ڪونه ماريندس، مان کي تنهنجو قسم، مان توکي ڇو ماريندس؟ تون پنهنجي پيء جو قسم کاء. هل پنهنجي پيء جو قسم، مان ڪونه ماريندس. دوستو، اهو اٿو مائڻ جو مڪر. هروڀرو ٻڪر ٿي مائڻ جي مڪر کي للڪارجو نه، نه ته مون وانگر ائين ٻڍا پيا هوندو.